السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، کیا حال ہیں سنگھ؟ ٹھیک ہی سارے ماشاء اللہ، طبیعت صحت ٹھیک ہے؟ اج ملک شباز جڑا نا کام تے لنگ ہے، تے ہن میں اج کل ویڈیو بنائی میں تھوڑی جی بنے دے، اللہ خیر کرے سی انشاءاللہ، باقی گپ شپ ہن میں بنا کام تے رستے چی لیسوں وال اتھا پہنچ کے وال جلے سیٹک شیٹک کرے ساں کو جوں لے گپ لیسوں۔ اج وال ملک شباز گبو مس کرنے پے، کیا کروں، ملک شباز دی فل گال ہے، خیر ہو انشاءاللہ۔ ہوں دو اتے اسمان تے لکیران جہاز دین، پتہ نہیں جہاز ہی کہیں نہیں لگ دے، کوئی سگریٹ پی کے کہیں دھواں چھوڑے اتے ملک شباز میسیو یار۔ حال ملک شباز امان میری تے حوالے کھجن دے، جت پیر ہوئی اتھائی نانگ ہوئی، ملک شباز دی بابا فال گال ہے ماشاء اللہ۔ اج کام تے لانگ کے ملک شباز تو دل ہی پتہ نہیں لگتا پیا اسی کام تے، یکا ہے نا ملک شباز دسے سے یار والا۔ بسم اللہ چلو کوئی گال نہیں، اللہ خیر کرے سی، پریشان نہ تھی کیویں عادت، پریشان نہ تھی میں گال آسان، یا کوئی حال وال میسج دے وی یار ملک شباز۔ ٹھیک ہے ہن کام تے یعنی کہ آ گیا جن سیٹنگ کرندا کھڑا ماشاءاللہ، تے دے پاوے انہاں نے گزدیر لاونی ہے، یہ جڑا نا سیٹ کرنی ہے بیک کیمرے نال، لکھے نا تھوڑا اے اتھا سا گزدیر سلنے ہیں وائٹ پیپر کو، یہ لیسن ٹرے دوتے ہیں جانا تے کیچپ شیچپ لگیں گے، یہ والا جڑا ہے نا چپس پا کے دیویں دے اوبر کے، یہ چمچ تے یہ جڑا ہے نا کانٹا، بس میں ہوں جڑا ہے نا سی سیٹنگ کرے دا کھڑا ماشاءاللہ، چولے چولے بال گئے، یہ والا ہی بال گئے تے وہ والا چولہا ہی بال گئے، ان شاء اللہ اللہ کے حکم نال کام شروع کرے سا عصر دی نماز پڑھ کے۔ اج وال ملک شباز سارا جگری یار ڈھولا او کائنی سارے نال، ملک شباز ڈھولے پچا گئے کھجے والے، اج وقت ملک شباز کھجے ہیں چوسی شدا، چلو پتہ نہیں کام کرے نا پیو سی یا کہیں نا کام سخت ہے، تو ملک شباز تو دیاں ورگا پوتر ہے، دیکھو ہوں پتہ نہیں کیا بن دے انہوں نے، وہاں میں کامیاب تھی گیا، چلو اللہ خیر ان شاء اللہ۔ میں ٹرے چاہنا کو گزدیر وغیرہ لینے ہیں، باقی گل بعد چ کے سو مصری معافی علین جی سا، مصری تاخیر جی علین معافی جی سا، آرٹیفیشل کپ گتے والا چاہ پینا بیٹھے ہیں، چاہے جہاں پیونی آپ صدیق کھانا کھانا بیٹھے لکھے نہ پائے ہوشیار مارا ڈکھی نہ پائے اتنا ٹھیک ہے مر کا کٹھے ہی سے الگ شباز توال نہ تھی آج